دكتور دابا حنايا لاكتواليتي اون في هاد كورونا كوفيد 19 سي نورمال. الناس حبسات. كنا كنشوفوا في بار لي فيديو لي نو اتليت لا بلوبار لي فوتبولور كيترينيو شي زو. Mhm. عطيني هاد لا سيتوياسيون. D'accord. Donc, bien sûr, le Covid, bon, c'est pour tout le monde, donc c'est pas facile, يعني même pour les gens. Mais bon, les sportifs en général, euh, c'est jamais les sportifs ont vécu une période d'autogestion aussi longue, donc c'est une réalité. Euh, حتى تحط في واحد حطاتهم هما في ان بروبليم حطتنا حتى حنا في ان اوتر بروبليم داكور باسكو il faut savoir gérer il faut savoir trouver la bonne solution ما عندناش الوقت داكور on n'a même pas de review bibliographique pour voir ce qu'ils ont fait des autres donc هنا خلات الانسان شويه خصو يلقى حلول غابيد وفي ديك الساعه ويلقى حلول qui sont justes mais bon toujours est-il غادي نتبازاو bien sûr على les données scientifiques اللي هما كاينين الاغلبيه اتجهوا la préparation on va dire de pré-saison de la pré-saison par exemple le football ils ont choisi يعني قالوا راه بحال la période de pré-saison c'est comme ça qu'on va entamer la reprise شيء اللي هو سي با ايفيدون باسكو الوقيته ديال لا بري سيزون سي اوتر شوز دونك تيكون عندهم 4 سيمين هذيك لي 4 سيمين تيكون ديجا il est préparé تيقدر يمشي فاكونس تيقدر يعطيو ان بروغرام تيدير واحد البروغرام ديال لو سويفي اون بلان اير تيقدر يدير لي زيكزارسيس اي تو سا الكيستيون ديال لونترينمون لا ريفرسيبيليتي دو لونترينمون سكون ابل يعني الانسان الي كيحبس لونترينمون او لا تينقص منه داكور تتوقع لنا اون انفيرسيون partielle ou complète d'accord ديال لي زادابتاسيون qui se sont développées auparavant d'accord هذا سي تري تري امبورطون دونك هذه المساله هذه كتخلي انه خص يكون داك لو سويفي ميم لو سويفي اللي كيدير في لا ميزون داكور غادي يعطيه غير واحد لو غان ديال واحد 30 حتى 40% pour maintenir on va dire le VO max d'accord دابا كنحاول ندخل شويه في التكنيك فهمتيني نو pour نو نو سي بيان d'accord غنستافدوا. donc هما ils ont été conscients on va dire les équipes d'élite ils ont été conscients de هذه المساله donc ils ont commencé à aborder واحد الحاجه قالوا عرفتي شنو بون هما غادي يكون واحد الريفرسيبيليتي او موان بعدا on va essayer de travailler quelques هذا ما نضيعوش في كل شيء d'accord donc par exemple هذا عطاو بحال اللي قلت لك هذا des mesures ils ont prévu des mesures اللي ياخذوهم 30 à 40% عندنا ديال le VO max كتعطينا واحد اون بيس ديال لو فوليوم سونغان داكور عندنا واحد لو شونجمون في ليبرتروفي كاردياك داكور هادو كاملين غير من لا بيس ديال لو في او ماكس يعني الفي او 2 ماكس سكون ابل في او 2 ماكس هو لو فوليوم دوكسيجين داكور اللي كيترافايو عليه توت لاني عندك ديمينيسيون توتال ديال ليموغلوبين la diminution de la capillarisation musculaire d'accord perturbation de la régularisation de la température bon mécanisme de régularisation de la température d'accord donc هذا الشيء تيوقع لنا غير من 2 حتى 4 سيمين منين كنحبسوا لونطرينمون يعني كنحبسوا دو كيوقع لك هذا الشيء كامل هذا بوغ ان سبورتيف on va dire confirmé d'accord bon au-delà de ça bien sûr là ça va الامور تتاخذ واحد المنحى plus grave d'accord هنا اللي خص يعرف الا بغينا لو طون اكزاكت باش يكون واحد لو روتور ان انترينمون نورمال sans risque de blessure وانا هنا كنانسيستي عليها راه tu peux retourner un entraînement normal ولكن avec un haut risque de blessure يكون طالع له risque de blessure حنا كنهضروا sans risque de blessure donc pour 4 semaines ديال un mois ديال لاغي او لا un mois ماشي de لاغي un mois ديال هذا l'entraînement à 30-40% de VO max خاصنا entre 3 à 5 semaines باش عاد يقدر يوصلوا للونترينمون اللي كان فيه العادي دونك لا كان بحال الحاله ديالنا هنا في المغرب 12 سيمين
il faut voir comment هذا. Il faut bien faire les calculs. Par exemple, l'immobilisation كتقدر تتاثر لك حتى على هذا لو كولاجين. اون فادير لو كولاجين au niveau par exemple ديال سميتهم au niveau ديال لي طوندون ياك. هذه دابا مساله هذا في au niveau ديال لي طوندون. ليموبيليزاسيون يعني قللت الحركه لاكتيفيتي اللي كنتي انت مولفها، لو كولاجين تينقص في لي طوندون. دونك راه واحد لو ريسك ماجور ديال اون طوندينوباتي. هذه راه يعني لي جوور هذا باش تنحاول ماشي زعما هذا نخلع، ولكن هي باش الناس يعني يكونوا كونسيون ديال هذه المساله هذه.